ٿورو پرتي تي بيهو، ٿورو پوئتي تي بيهو، مهرباني ڪري جيڪي وڏا آهيو. معشوق ٿورو پوئتي تي بيهو. غلام ڀٽ وڏو زور بال هڪ تاڙي وڄايو لڄواڻي پنجابي لاء، تاڙي وڄايو، تاڙي وڄايو. واهه پنجابي واهه، واهه لڄواڻي واهه. اڄ غلام مصطفيٰ لڄواڻي ٽامي جي زمين ڪريو بيٺو آهي. هٿن پيرن جو جهيڙو بولي پنجابي ۽ لڄواڻي جو هٿن پيرن جو جهيڙو. ان خوشي ۾ تاڙي وڄايو، زوردار تاڙي وڄايو پنجابي ۽ لڄواڻي لا. لڄواڻي راڄو خاناڻي، پنجابي کوسڪي شهر. هن جوڙ تي 2000 روپيه جو بل. پهرين 1000 پنهنجا راند هلي پئي، ٻي راند آيا حاجي غلام مصطفيٰ ڪيلڙي جو 1000 روپيه بل هن جوڙ تي به. واهه لڄواڻي واهه. اسان جا مهمان سائين ستار شاهه جا، حاجي غلام مصطفيٰ گيڙڙو، ارباب خاصخيلي جا مهمان اچن پيا. هن تاڙي وڄي، زوردار تاڙي وڄي ته جوڙ لاء تاڙي وڄي. هٿن پيرن جو جهيڙو بولي پنجابي جو، ۽ لڄواڻي ڪافي پريشان ڪيو آهي پنجابي کي. تاڙي جي ها راڄو خاناڻي ملائي، اڄ راڄو خاناڻي ملائي جو لڄواڻي اڄ ڀر نچي، اڄ ٽي ۾ لڄواڻي جو ڀر نچي. واهه لڄواڻي.